و کاسگا ہدوناکاں۔ من پمشکا پہ زمبلاں گرداں۔ و گڈی بندے کہ طاہر لاتے پہ مالا سر سر جنت۔ طاہر لاتے پہ مالا سر سر جنت۔ من پہ ستکے وتی یلاں گرداں۔ منتوار۔ شعرے ہستیں پہ شما دربارہ چاکر۔ تو اے چاکر، تو اے پیرک بلوچانی، وتی پہریں پہ تو کرتہ، پہ تئی نام ءَ، تئی زہم ءَ، تئی مردانگیں زرد ءَ۔ تو اے چاکر، تئی ہمت بہادریں، گوں تئی لشکر جہانگیریں، جہان اش چیر بیرک کت۔ کتابانی تہا ہست انت کہ تو ہند ءَ پہ زور زہم و لشکر گپت۔ بلے ارمان، بلے افسوس، پہ یک کارے کہ تو کرتہ پہ زورانکی، پہ پندل ہانی ءَ اش شے مرید ات زرت۔ بلوچی نام و ننگ ءَ چیر پاداں کو، مریدی دل چہ تو ریش بو، گلے زندی چہ تو گیمرت۔ وتی عمری سر ءِ ڈیہاں دری گوازینت۔ تئی ظلم ءَ، تئی حق زوری و جوراں مرید ءِ سر، مہ آیوکیں شم و دوراں، ہزاراں عاشق و دلدار، شتو بیزار، شتو بیزار، شتو بیزار۔ واجہاں، بلوچاں گوشتگ کہ ہر کس کئور ءَ رو وتی دیم ءَ شودی۔ ہنچو کہ واجہ رئیسی ءَ گوشت کہ پارسی زبان ءَ ما گندیں مرچی آباد ایں، آئی ءِ جند ءِ راج ءَ آباد کتگ۔ حافظ یک انچیں انسانے بیتہ کہ آئی ءَ عربی ہم زانتہ، دگہ زبان ہم زانتہ۔ مولانا روم ہما انسان ایں، ہما ولی اللہ ایں کہ آئی ءَ قرآن کہ استیں، پارسی زبان ءَ مثنوی چو بی قرآن ءِ ترجمہ ایں برابر۔ ہمے پیما شیخ سعدی ہم عالمے، حکیمے، زانتکارے، عربی زبان ءَ زانتکار۔ اشاں بلوٹتیں، اشاں عربی ءَ استیں وتی شعر، وتی فکر کہ استیں دیما آرتگ اتاں، بلے ناں، اشاں گوں وتی سرزمین ءَ مہر ہستہ، اشاں گوں وتی زبان ءَ مہر ہستہ۔ ہمے مہر و دوستی ایں کہ آہاں وتی فکر وتی زبان ءَ درشان کو۔ و شکریں مئے راج ءِ تہا ہم ہست ایں ہمے ڈولا کہ مزنیں ملا پازل ءَ چہ بگر داں مولوی عبداللہ پیشینی ءَ آہاں بلوچی زبان ءَ یک زنڈیں گنجے داتہ۔ اگاں مرچی ما شما عہد بکنیں و ہور ببیں، کالجانی و دانشگاہانی وانندہ بہ باں شر، دینی مدرسہانی عالم و زانتکار بہ باں شر کہ مارا وتی زبان دیما برگیگ ایں۔ پرچے کہ زبان ہوں مارا خدایا داتا و اشی ءِ پہریز مئے سرا فرض ایں۔ ہمے چیز کہ استیں مئے عزت ایں، مئے شرف ایں۔ او ہچ ڈولیں گناہے نے، عالمیں مردم وت زاناں کہ حسان بن ثابت کہ استیں رسول صلی اللہ علیہ وسلم ءِ شاعر بیتہ، شاعر رسول آئی ءَ گوشاں۔ آئی ءَ گوشتہ، وأكمل منك لم تر قط عيني، وأجمل منك لم تلد النساء۔ یعنی ترا چہ شررنگتریں آ استیں ماتاں پیداگ نہ کتہ، سرجمتریں کہ استیں منی چماں نہ دیتہ۔ ہمے پیما منی ہیال گوشی مولوی عبداللہ پیشینی علم و زانت ءِ بانداتا چہ مروچیگیں عالماں کسا پداتر نیا، بلے آئی ءِ شاعری ءِ حالی اگاں شما بچارے، باز مزنیں پہناتے داری۔ نی عالمانی فرض ایں کہ آئی ءِ شاعری ءَ، آئی ءِ فکر ءَ، آئی ءِ فلسفہ ءَ بلوچی تہا وت ہم ہستیں بلوچی ءَ جہد بکناں، آئی ءَ ہم دیما بیاراں۔ اے چاریں گالاں گوں کہ ہستیں وتی گپ ءَ سرجم کناں۔ منی گوشگ ءِ مراد ہمش ایں کہ الحمدللہ اے زبان مئے شمئے، اگاں اے ڈولیں دیوان ہر جاگہ بباں، مئے زبان الما فارسی زبان و دنیا ءِ ایدگہ زبان ڈولا ہم سبزی میزران بی۔ او ما واجہ علی بخش دشتیاری ءَ ہم ہستیں، آئی ءِ منت ءَ ہم سربار آں کہ آئی ءَ منی ہما توسیپ کتاں کہ من نہ کرتاں۔ شما حیران بئے کہ منی چیزے شعراں، غزلاں، چیزے بلوچی دراج بریں شعراں، چیزے ہمے ڈولا، بلے مرچیگیں وژدلیں دیوانے، وژدلیں دیوان ءَ من لوٹاں کہ وژدلیں چیزے بہ بی۔ بلے۔ و پدا ایشی ءَ چہ رند مئے ساز و آواز ءِ استادیں مردم ہم نشتگاں۔ امیدیں کہ شما دلگوش کنے۔ و اے ہم گپے بلوچاں کتا کہ اشتر وتی بار ءَ وت با، بلے جی و جانے لوٹی۔ ادا مئے شاعر، ورنا، نوجوان گوں نیکیں واہگے ادا اتکگاں نشتگاں، وہدے کہ چیزے گوشاں، گڑا آہاں جی جی و جانے استیں لازم لوٹی، ناں کہ منا من پش کپتگاں۔ اے گونڈیں شعرے، آ کوہنیں شعرانی رنگ ءَ نہ انت کہ 400، 500 ہستیں گالاں، بلے یک مانائے ہستیں، پہ مانائے گوشگ بیتہ۔ بے پرواہیں یا رانندہ یا دلیورے، شعر ءِ نام ایں پجار، بجار، بجار، ہمشہ مہلوک بجاری کن، چکا سیر کن یا دگہ پلانی تئی ندریں، یعنی تئی بجاری، ہمے ڈولا بجار۔ اے یک ماشینے چپ بی، مردم کسے ٹپی ٹوری باں، ہما مردمانی حال احوالاں کہ کیا چہ پیما ٹپے لگتا و کیا چہ پیما۔ طنزی، تقریباً طنزی شعرے۔ طنزی شعرے یک حسابے۔ گوشی گاڑی چپ بی شت دیم پہ چیری۔ گاڑی چپ بی شت دیم پہ چیری، مردم اش کشتاں یک پہ یک حیری۔ سلامت تاں، نہ مرتگ تاں، ڈڈ تاں، بلے ٹپی ٹوری و لازم باں۔ گاڑی چپ بی شت دیم پہ چیری، مردم اش کشتاں یک پہ یک حیری، یکی ءِ لاپا لگتا ہینڈل۔ پرمانی لگتا لاپا لگی، گاڑی کہ چپ بی و لگی۔ یکی ءِ لاپا لگتا ہینڈل، یکی ءِ جتکی بے پدیں سینڈل۔ اے کاوشکاراں یکی ءِ۔ یکی ءِ لاپا لگتا ہینڈل، یکی ءِ جتکی بے پدیں سینڈل، یکی ءِ پشکا پر نئیں آستیگ۔ یکی ءِ پشکا پر نئیں آستیگ، یکی ءِ گاریں کلوے ماہیگ۔ یکی ءِ پستول مان نیت کابا، یکی ءَ بست کو چہ وتی وابا۔ یکی ءِ پاگ مان دگری ءِ گٹا، یکی ءِ پاگ مان دگری ءِ کٹا، یکی ءِ دست مان دگری ءِ گٹا، یکی ءِ چنڈ چنڈا چلیم ءِ نل۔ یکی ءِ چنڈ چنڈا چلیم ءِ نل، یکی ءِ دپ لنٹ و کچرک تل تل، یکی ءِ شلوار چہ شما چاک ات۔ یکی ءِ شلوار چہ شما چاک ات، یکی ءَ پہ یک تبزی ءَ جاک ات۔ آئی تبزی گارتاں، گوشی منی تبزی، منی تبزی۔ یکی ءِ آنجگ سستگا مہریں، یکی ءِ آنجگ سستگا مہریں، یکی ءِ دانچو پرشتگا سہریں، لہتی ءِ زر چہ کیسگا بیگواہ، لہتی ءَ نیست ات ہچ تشے پرواہ۔ گاڑی بلے الکاپ ءَ نگن بیتا، چار و پنچ لیٹ ءَ گوں پتن بیتا، دلیور ءَ 10 روچ دم کو ساسارت۔ ٹپیگ ٹوری ءَ دم کو 10 روچ ءَ دانکہ ماشینے و نیست کہ پدا بہ ہلائینیت۔ دلیور ءَ 10 روچ دم کو ساسارت، رندا وتا آدینک تہی چارت۔ گندی منی، گندی منی گوش ءِ چارکے گاریں، گوشتی اڑے گاڑی تی بجاریں۔ استاد، اے واجہ دزبندی کنن کہ تئی ہما طنز، معروفیں طنز چار کتابی، ہما چار کتابی ءَ بوان۔ چوشیں شوم و 16، چوشیں چار کتابی، یک واجہ شاعرے کہ شمئے پلیں دیوان ءَ پیش کن۔ شعرے من گوشتہ، شعر ءِ سرگال ایں چار کتابی، چار کتابی یا شوم یکیں چیزا گوشاں۔ ادا چہ مراد ہما مروچیگیں ورنا ایں کہ مات و پتانی ہبرا نہ ایں، در ایں و نشہ کن و پدا ہم مات پت ہچی نہ گوشاں۔ ہر وہد کئے مات پت شام سبارگی ہم دیاں، ہکلی ہم دات نہ کناں، چک ایں، دوست ایں۔ بلے مروچیگیں ورنایانی باروا ہمے شعر گوشگ بیتگ، چار کتابی بزاں شوم۔ او اے شوم ہر جاگہ چشیں شوم و 16، چشیں چار کتابی، چشیں مردم عمرا نہ دیتا من بابی۔ نزانت نیک و بد کہ آ کرنا جتانی، کہ یک پیسوے آ رسے مور ثوابی۔ چشیں شوم و 16، چشیں چار کتابی، نہ کارے، نہ کردے، تلام تراپ و ترپیں۔ ورنائیں کپتہ ہچ کارو نہ کن۔ نہ کارے، نہ کردے، تلام تراپ و ترپیں، بلے حکم کنتیں آ میری نوابی، چشیں شوم و 16، چشیں چار کتابی۔ ادب نیست، اوپار و مردم گری نیست، چہ وت مستریناں گوں کنت ہم جوابی، چشیں شوم و 16، چشیں چار کتابی۔ آ وشاتکا جہندم سلامے آ کپتہ۔ آ وشاتکا جہندم سلامے آ کپتہ، نزانت چی اے شری و چی اے ہرابی۔ چشیں شوم و 16، چشیں چار کتابی، گوشی روچگاں ماں بلے دروگ بندی۔ گوشی روچگاں ماں بلے دروگ بندی، نہ کنتیں نمازی، نہ جنتیں ترابی۔ چشیں شوم و 16، چشیں چار کتابی۔ وتی جند شہدیں زبان ءَ شمشتہ۔ وتی جند شہدیں زبان ءَ شمشتہ، کہ کوسیت چہ کدو گوشی گوسکا گابی، چشیں شوم و 16، چشیں چار کتابی۔ پہ چرسا چلک جاں، پہ بنگا دلے داں۔ پہ چرسا چلک جاں، پہ بنگا دلے داں۔ دلی سیاہ جلوک انت و چمی گلابی، چشیں شوم و 16، چشیں چار کتابی۔ زی ملا ڈگاری جتا کہ مگوش چو۔ ملا واعظہ جمعہ گوشی شرابی جنتا نہ رو۔ شو دروازگ دپا اوشتات، ملا درات، گپتی گٹا جتی ڈگارا، تو چو پٹی گوشتا۔ زی ملا ڈگاری جتا کہ مگوش چو کہ ہچبر بہشتا نہ روتیں شرابی، چشیں شوم و 16، چشیں چار کتابی۔ نوجوابی ہنچیں کہ ہر شپ دو رندا۔ نوجوابی ہنچیں کہ ہر شپ دو رندا، چہ تہتا کپیتیں چشیں گند وابی، چشیں شوم و 16، چشیں چار کتابی۔ بری گندے ہشک و کٹمپاریں کپتا۔ بری گندے ہشک و کٹمپاریں کپتا، بری یک جا ہپت ہپت نگن وا حسابی، چشیں شوم و 16، چشیں چار کتابی۔ منی ساہ و ارواہ و لوگ ءِ سپاہا، گوشئے زاناں گونیں گناہانی چابی، چشیں شوم و 16، چشیں چار کتابی۔ اے ماتانی لاڑوک، اے گولوک پتانی، اے ماتانی لاڑوک، اے گولوک پتانی، اشاں آب دنگا نہ دیتا عذابی، چشیں شوم و 16، چشیں چار کتابی۔ باز باز وش، باز باز وش، مہربانی، منتوار ایں۔